وكنرحبوا باسم الجمعية الاقليمية للمهرجان المتوسطي، كنرحبوا به بين احباب مدينة الناظور اللي شرفنا بوجودها ويحيينا السهرة اليوم، وكنتمناو منكم جميعا تكونوا حاضرين في هذا الحدث اللي هو حدث مهم بالنسبة لمدينتنا، وهو يعرف اكثر بمدينتنا، وستكون هذه مناسبة اشعاعيه لاقليم الناظور ككل. وغندوزو الكلمة لضيفنا في الناظور، وكنتمناو له مقام سعيد ويقبل علينا ويرضى علينا ديك الشيء اللي خدينا نوجدو ليه. شكرا. السلام عليكم. غادي نهضر كيما نقولوا حنايا خفيف وظريف. انا toujours à chaque fois وانا نجي المغرب نكون فرحان بزاف، وهذا الشيء ماشي اليوم، وانا فرحان بزاف بهذا العرض على l'invitation ديالنا في الناظور. وبالمناسبة عواشر مبروكة وكل عام وانتم بخير ان شاء الله، وان شاء الله نتمنى تكون هذه الحفلة في مستوى لا يخفيها ان شاء الله.